اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى سيدنا علي وسيدتنا فاطمة وسيدتنا زينب وسيدنا حسن وسيدنا حسين وعلى صحابه وبارك وسلم اللهم صل على سيدنا ومولانا محمد پڑھتے رہو درود تو ملتا ثواب ہے درود تو ملتا ثواب ہے بھیجو اگر سلام تو آتا جواب ہے سيدنا ومولانا محمد وعلى سيدنا علي وسيدتنا فاطمة وسيدتنا زينب وسيدنا حسن سيدنا حسين وعلى آله وصحبه وبارك وسلم اللهم صل على سيدنا ومولانا محمد پیارے نبی کی ذات پر رب کا درود ہے پیارے نبی کی ذات پر رب کا درود ہے سرکار دو جہان پر سرکار دو جہان پر ہم سب کا درود ہے اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی سیدنا علی سیدتنا فاطمہ وسیدتنا زینب وسیدتنا حسن وسیدتنا حسین وعلى آلہ وصحبہ وبارك وسلم اللهم صل على سيدنا ومولانا محمد جنت میں مصطفیٰ کے صحابہ جہاں رہے
جنت میں مصطفیٰ کے صحابہ جہاں رہے. یا رب میری دعا ہے, یا رب میری دعا ہے, میرے بابا وہاں رہے. اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی سیدنا علی و سیدتنا فاطمہ و سیدتنا زینب و سیدنا حسن و سیدنا حسین و علی آلہ و صحبہ و بارک و سلم. اللہم صلی علی سیدنا و مولانا محمد. جنت میں سیدہ کی کنیزے جہاں رہے, جنت میں سیدہ کی کنیزے جہاں رہے. یا رب میری دعا ہے, یا رب میری دعا ہے, میری ماں وہاں رہے. اللہم صلی علی سیدنا و مولانا محمد فاطمہ و سیدتنا زینب و سیدنا حسن و سیدنا